سوغانی گھڑی چمکت باکا چاند جی سوغانی گھڑی چمکت باکا چاند جی سوغانی گھڑی چمکت باکا چاند اس دل فروز سا سلام غم یاغا سے پگڑے وہ مدینے سونے غم یاغا سے پگڑے وہ مدینے سونے ان کی اعلیٰ سماعت پہلا ہو سلام غوث اعظم امام متقی والنقا غوث اعظم امام متقی والنقا جلوائے شان قدرت جس رضا نے لکھا ایسا پیارا سلام جس رضا نے لکھا ایسا پیارا سلام اس کی نورانی تربت پہلا ہو سلام مصطفیٰ جان رحمت پہلا ہو سلام شمع بز میں ہدایت اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا خاتم النبیین اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المرض وقنا عذاب القرد وقنا حساب الميزان يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا اللهم اغفر وارحم وأنت خير الراحمين أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه اللهم إنا نسألك رزقا واسعا وسعيا مشكورا وذنبا مغفورا وعملا مقبولا ودعاء مستجابا ولقاء الله نصيبا وجنة الفردوس ونعيما مقيما وصلى الله تعالى على رسوله خير خلقه ونور عرشه محمد وعلى آله وأصحابه أجمعين